میں کراں ویݨ رل ڳئی، کیوں جو سیݨ رل ڳئی۔ کراں ویݨ رل ڳئی، کیوں جو سیݨ رل ڳئی۔ میݙے پیر حسین دی بھیݨ رل ڳئی۔ کراں میں صدقے تھی پواں۔ میں نہ کراں، کراں ویݨ رل ڳئی، کیوں جو سیݨ رل ڳئی۔ میݙے پیر حسین دی بھیݨ رل ڳئی۔ افسوس ہوندے دل خون روندے، افسوس ہوندے دل خون روندے۔ کلھی قبر بھرا وچوں شام کوئی نہیں۔ افسوس۔ ہائے ہائے، میں صدقے تھی پواں۔ افسوس ہوندے دل خون روندے، افسوس ہوندے۔ ہائے ہائے۔ دل خون روندے، کلھی قبر بھراواں وچوں شام کوئی نہیں۔ افسوس۔ جیندے پیو دے کمی، جیندے پیو دے کمی، عرش دے وسدے ماں، حوراں دی شہزادی، او حیران ہاں وچ مقتل دے ودی ڳولے لاش بھرا دی، بھرا دی او۔ ودی ڳولے لاش بھرا دی، ہن ہتھ پابند۔ اے تھوڑا لفظ ہے۔ ہن ہتھ پابند وچ رسیاں دے او۔ ہائے ہائے۔ تے ٻئی ہائی محتاج پردا دی، او ملے ویر دی لاش دے نو ٹکڑے، واہ قسمت عون دی ماں دی، او ماں دی۔ واہ قسمت عون دی ماں دی۔ میݙے پاس لکھا ہے، قسمت عون دی ماں دی۔ اتھائیں ابا نیڑے لڳداں۔ بی بی آئی ہے بھرا کوں ملݨ۔ چوکھا ٹائم ملیا بابا؟ کتنی ٹائم؟ ہائے۔ ہک ویݨ دی اجازت۔ بی بی ڳلیندی رہی، ڳلیندی رہی۔ بھرا نظر نہیں آیا۔ چھوٹی بھیݨ دے ڳل اچ ٻانہہ پا کے ویݨ کر کے آہدی، ٹائم we مک ڳئے۔ ہائے ہائے ہائے۔ تے بھرا ہی نظر نہیں آیا۔ ایہو لفظ پتہ نہیں کون کون سمجھیسے۔ ٹائم we مک ڳئے، بھرا نظر نہیں آیا۔ یا ترٹے تلواراں وچوں، نیزیں وچوں، پتھریں وچوں مظلوم دی ویݨ ہے، آواز ہے اماں دی ڄائی، آئی تاں نیڑے کھڑی ہئیں۔ بی بی پتھر ہٹائے، تیر ہٹائے، نیزے ہٹائے، بھرا دی لاش برآمد تھئی ہے۔ کپے ڳل تے بوسہ ݙے کے آہدی، شبیر بھیݨ شام پئی ویندی ہے۔ میں صدقے تھی پواں۔ بھیݨ شام پئی ویندی ہے۔ اچھا، آصفی صاحب، خادم حسین آصفی مرحوم پڑھدا رہندا، بی بی آئی ہے بھرا کوں رووݨ، روندی تے بھرا کوں ٻیٹھی آئی۔ ہݨ سوال اے ہے، آپے اٹھی یا اٹھائی ڳئی؟ سارے ٻولو، اٹھائی ڳئی۔ کیویں آکھاں؟ سید فقیر ہاں، چٹی ݙاڑھی آلے لوگو، سیدزادہ، اوں ویلے اٹھیے علی دی دھی، بھرا دی لاش توں، جݙاں لباس دا رنگ سرخ تھیوݨ لڳ ڳئے۔ ہائے او میݙا اللہ، ہائے موت ہے، مصائب تے نہیں۔ ہائے ہائے، میں صدقے تھی پواں، میں قربان تھی پواں۔ بی بی کوں اٹھایا ڳئے۔ آصفی صاحب پڑھدا رہندا، ایہا ڳالھ سݨائے، خادم حسین آصفی مرحوم پڑھدا رہندا، کہیں دی جاگیر اچ، کہیں دی جاگیر اچ کہیں کوں ماریا ونڄے، او مریجݨ توں بعد او کہیں کوں نہیں ملدا، او جاگیر دے مالک کوں ملدے۔ ہائے، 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 ہائے۔ تے گلہ ݙیندے جو تیݙی جاگیر اچ میکوں ماریا ڳئے۔ میں کیکوں کیکوں سمجھاواں، تیݙا حق بݨدا پہنچ ونڄیا، میں کیا پڑھ ڳیا۔ جاگیر دے مالک کوں گلہ ݙیندے جو تیݙی جاگیر اچ سیدزادہ میکوں ماریا ڳئے۔ بی بی ٹر پئی ہے، کہیں دی لاش تے نہیں آئی، اوندی لاش تے آئی ہے جیندے ناویں جاگیر ہئی۔ ہائے ہائے۔ جاگیر کیندے ناویں ہئی؟ ٻولو۔ علی اکبر دے ناویں۔ بی بی دا ویݨ ہے، میݙا پتر اکبر، ذرا ݙیکھ تاں سہی، تیݙی لاش تے اجڑ کے آئی کھڑی آں، میݙا پتر اکبر، ذرا ݙیکھ تاں سہی۔ ماتم کر۔ تیݙی لاش تے اجڑ کے آئی کھڑی آں۔ ملے زیور جیڑھے اجر دے وچ، بسم اللہ پڑھ کے پئی کھڑی آں۔ راضی تھی میں، راضی۔